رشيد هشام، لكن واش بقى محافظ على الهدوء ديالو؟ الجواب في هذه الحلقه. روحي مرحبا بكم اعزائنا المشاهدين في حلقه جديده من برنامج اهل الفن. معنا في هذه الحلقه فنان معروف جدا، ها هو معنا حدانا بيناتنا ياك هشام. نعم رشيد، معنا في هذه الحلقه فنان مشهور بلغ صيته مجموعه من الاقطار، انه الفنان حسن فرناس. تاك فريناس. فرناس؟ نعم ماشي حسن فريناس. باردون تاك فريناس. تاك فريناس. ناحي حسن. داكوغ تاك فريناس. سي با الفرن. نو تاك فريناس. شكون اللي عطاك فريناس؟ تاك فريناس. شكون اللي عطاك الفرينه؟ قلت تاك فرينه. لا اسمي فن تاك فريناس. لو نون تاك فريناس منين يعني؟ Le nom Tak Farinas. C'est quoi l'histoire? Tak Farinas, c'est un nom historique. Déjà, c'est un guerrier qui a fait la guerre avec, c'est-à-dire contre les Romains pendant 11 ans. Oui. Et le mot Tak Farinas en lui-même, c'est Mazir, c'est Tikfert Ines. Tikfert Ines. شو وقع؟ كوب. Qu'est-ce qu'il y a? شنو بورطابلي ما شنو صافي باردون. كنتي تكمل ماشي مشكل باسكو Mais non, mais vous étiez derrière. Ça me gêne moi aussi, tu vois. Vous étiez derrière. Désolé d'interrompre. تاك فريناس. الاسم ديال تاك فريناس مرتبط باغنيه زعما اللي انتشرت بواحد المدى اللي بزاف ياك رشيد. نقدروا نسمعوا شي حاجه مقطع من زعما دابا اذا كان ممكن اون لايف هكا باش نقربوا الناس شويه حيت داكور. وسنقى راسك زعما وقت صاح النوبه زعما بيت كفات درنوته زعما انا روحي تغرت زعما اوا بدل ساعه فوالا. بدل ساعه يعني فاش فاصل نوفا بدل ساعه بدلها بساعه اخرى باش تقاد لك الحجره. هو بدل ساعه اخرى. بدل ساعه تربح. لا انت بدل ساعه اخرى. بدل ساعه بخرى سيتادير ماشي باغي. بدل ساعه اخرى فاش تكون عندك مكانه خسره والحجره بدلها بساعه اخرى. دونك تاك فريناس كيفاش زعما مشيتي لفرنسا؟ يعني علاش بحالاش باش مثلا مشيتي؟ Tout simplement pour bien exposer ma musique. Je crois que la France c'est une belle vitrine. C'est un super plateau où on peut vous voir à travers le monde entier. واش شريتي فيترينا في فرنسا قلتي؟ لا. Non, c'est exposer la musique, il faut chercher une belle vitrine. حسبني شريتي فيترينا في فرنسا. لا. قول لي يعني تاك فريناس يعني واش Donc c'est pour ça que je suis parti de l'Algérie pour s'exposer en France. Ne me coupe pas parce que ça me touche. Non mais il faut que je finisse quand même ma phrase. بلا تعالي ما تسوقش ليه، لا ما تديش عليه وراه شويه بيت. Ah ouais. قلت لك على قبل تاك فريناس، يعني انت تاك فريناس واش تعجبك الفرينه؟ Ça n'a rien à voir. كوب قطعين وكوب. شنو المشكل عندي؟ Non, vous avez dit la farine, j'ai dit ça n'a rien à voir. الفرين ما عندها شي علاقه بسميتك. لا. صافي شي بغيت نعرف انا. دابا انا قلت لك ما اشاعه هذه باسكو يا دي غيمور. Non, arrêtez, coupez, coupez. Coupez, s'il vous plaît, coupez. Vous voulez on fait une émission sur la musique ou sur autre chose? Non, bien sûr. On va parler de la musique, sinon on s'arrête là. Non, bien sûr, on va parler sur la musique, on va parler de deux. On fait de la musique, s'il vous plaît. C'est bon. On fait de la musique. C'est juste un petit كنديروا الخبيزه راه كنديروا. Voilà, donc on fait de la musique. علاش كتقول لي بحال هكا؟ انا كنديروا لا ميوزيك. Parce que j'ai expliqué, il m'a posé la question sur le nom Tak Farinas, je lui ai expliqué, je lui ai traduit. Vous croyez qu'on fait une émission de la cuisine? Alors on fait de la musique. سي بون رشيد، راه هو قال لك دابا المشكل انت قلتي لي فرينه، هو ماشي فرينه، هو تاك فريناس، وانت ما تبقاش تجيب هذيك الكلمات على بحال هذاك الشيء، حيت هو ما يمكنش يجاوب. J'ai expliqué déjà. On s'est expliqué. تاك فريناس في الاغاني ديالك، في لي شونسون ديالك، شنو هما المواضيع اللي كتعالجهم؟ شنو هما المواضيع اللي كتغني لهم؟ Je chante de tout, je chante la vie, ce qu'on vit, je chante le rêve, l'amour, je chante l'espoir. La fantaisie. Et puis, surtout les peuples qui souffrent à aujourd'hui. Voilà, donc je chante la vie, je chante de tout. L'actualité. Voilà, je chante de tout. Et l'actualité. C'est magnifique ça. S'il te plaît, تقول لي غير شي حاجه هنا وسط تيشدني. قول لي هكا
Sophie, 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 Sophie. Ça lui arrive, ça lui arrive ça. Attends, attends, attends. Chut, chut, chut. قطع السوفي، قطع النص. Tiens, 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 là. صافي. شوية شوية رشيد الماء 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 رشيد رشيد هات الواحد شوف صافي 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 قلت له ما ريتك ريتك لا تخاف لا تخاف لا سي بون لا شنو نديرو شنو نديرو دابا لا لا خلاص خلاص ديزولي لا لا خلاص خلاص عافاك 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 لا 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 عافاك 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 باسكو وي on a fini non non c'est bon là عافاك عافاك سكفري الناس سكفري الناس استنى ايوه خلاص سكفري الناس دي معنا سيتي une fausse interview. Ah bah. C'était la caméra qui n'est pas cachée. Mais ouais, mais ça a été tard. Le public marocain, c'est mes frères, c'est mes sœurs, c'est ma famille. Et je vous adore.